عيد مولد النبوي الشريف لومي 13 ጥሪ ኣብ መላእ ሃገር ብኽብዝ በለ ስነ ስርዓት ከም ዝተባዕለ ወከልቲ ኤሪና ከካቦት ወሓቢሮም بدرجة هاجر أب كتما سمران استخايد سنة سرعات استخدتها لبرهان عند مسكل تبصب على عيد مولد النبوي الشريف لومي 13 ጥሪ ኣብ መላእ ሃገር ብክብዝ በለ معرك ተባዒሉ ኣብ ኣስመራ ቀጽሪ መስጊድ አልኹላፋ አራሺዲን ኣብ ዝተኻየደ ላዕለዎት ሰበስልጣን መንግስትን ግንባርን መራሕቲ ሃይማኖት ዲፕሎማሰኛታት ዕድመ ዝተገብረሎም አጋይሽን በኣሽሓት ዝቁጸሩ ምእመናንን ዝተሳተፍዎ ስነ ስርዓት ሙፍቲ ኤርትራ ሼኽ አልአሚን ዑስማን ኣብ ዘስምዕዎ መደረ ንመላእ ህዝቢ ኤርትራ እንቋዕ ናብ ዝክቡር በዓል ብሰላም ኣብጽሓና ድሕሪ ምባል ንዘኽታማት ክንሕግዝን ንስድራ ስውኣት ክንኣልን ክንሕብሕብን ተላብዮም ሼኽ አልአሚን ኣስዒቦም ኣብ ምክልኻል ሃገር ንዘለዉ ኩሎም ረቢ ክሕልዎምን በረኸቱ ከውርደሎምን ኤርትራ ድማ ሰላምን ብልጽግናን ክሰፍና ሰናይ ትምኒቶም ገሊጾም ዋና ጸሓፊ ጉባኤ ኣውቃፍ ከተማ ኣስመራ ኣቶ ኦኑር ሓጅ መሐመድ ቦጎኑ ንታሪክ ናይቲ በዓል ዝምልከት ሰፊሕ መብርሂ ድሕሪ ምሃብ 2014 ዓመተ ሰላም ረህዋ ቅሳነትን ልምዓትን ክትኾነልና ተመንዩ ኣብቲ ስነ ስርዓት መሻይኽ ተምሃሮን መምህራንን ኣስመራ ዝተፈላለየ መንፈሳዊ መሰናዶታት ኣቕሪቦም ኤርትራን ተቀማጦ ሆላንዳዊት ከተማ ሮተርዳም አንጻር ህዝብን ሃገርን ኤርትራ ዘغنعه ኩሉ ዓይነት ተጻብኦታትን ውዲታትን ንምፍሻል መኸቶም ከም ዝሕይሉ ኣብ ዘቃንዑ ኣኼባ ኣረጋጊጾም ብመገዲ መርበብ ሓበሬታ ሻባይት ንዝበጽሓና ሓበሬታ ፍረወይን ፍጹም ኣዋሂዳቶላ ሻምተወልደ ከቅርቦ እዩ نسنيتن حدنتن هزب إرترا علامة زجبرة تصابؤات بنقحات نممكات كم وترو دلوات مهلهم إرترا نبرتي هولندا بزك عنعو أخيبة هزبا ومخته أرجعيتهم أبتي بحلافي كونسلا وجدات أب هولندا أتو سولومون محاريز تمرحة أب كتمات روتردام زتقاعد في حزبا ومخته تساتفتي مسرح نسات هاجرون نتن تراني نفس وكف زيجا زحتت جزيف أمام مخانو بمجنزاب ندقم بخبرات حبرة السبب نمخص كواسن هاجر تحتو أبركتون مجبارن مسارع ماست إمام مختهم كحيلو دلوات مخانم أنا تيرام حالا في كونسلا وجدات أب هولندا أتو سولومون محاري أبز اسمعوا قال حد نت كان معقب مسارة هنسات هاجر كم زخانة بملكات ترى هاجران محبركماتن سدرابيتاتن أبز مدايزي لعل سلا زخانة بعتو بتتأميتو خسر رحلو أبز دز تولد هتساناتن من إسياتن دم هاجروا من بحلو من كم زفلتون بمنتهم كم زحبانون كجبر مدرخ زطلبو خم زخانة أنا تيرام تساتفتي عم موداتات تخفيتون زولون زيجاتات قدام نزهب عدلات وفري بقبو كتكملوا دلوات كم زخونو أبريهم ሚኒስትር ጥዕና ዝህቦ ሕክምናዊ ኣገልግሎት ንምስፋሕ ተራና ኣበርክቶ ትሕተ ቅርጺ ወሳኒ ስለ ዝኾነ ልዑል ኣተኩሮ ተዋሂቦ እዩ ዝስራሕሉ ዘሎ ንኣስታት 3 ዓመታት ኣብ መስርሕ ጽገናን ምስፋሕን ዝጸንሐ ሆስፒታል ብርሃን ዓይኒ ኣብነት ናይ ዝንጥፈታት እዩ ወኪል ኤሪና ኣብ ዞባ ማእከል ፍርቱና ብእምነት ንዘዳለወቶ ጸብጻብ ፍሮይን ፍጹም ከተቕርበያ ناسا سلست عمل زقت سلمولو تجنان ناي مسفح سرحتن ككايدلو تنحى هوسبيتال برهان عين ماي تمناي بعسرت حدا تري تمرق بزبلت او دابا اغلغلوت كهب جميرو ابتي مينستر تعنا امينه نور حسين ترخبتلو سنه سرعه ممرا ميديكال دايركتور هوسبيتال برهان عيني دكتور جنت مرس عبد اسمعتو قال بمخنيات تجنات هوسبيتال ابكمو هوسبيتال بيت مخا اغلغلوت كهبو مطنحن بمتكاز ابزوانزي اريغو زنبره خفلتاتو مسرتاو تجنا خبرلون كلو ناغلغلوت فارماسي لابارات توري ممهار كفلي ناي كارد كفل مطبحتن زغلغل حدش هنصا خمتسرحلو غليتا اب محدار هوسبيتال برهان عين ماي تمناي اتو دبسي حيلوم نيرينا بزهب خبريتا ات هوسبيتال ابزوانزي اخول مسارحن عقم مياويانن تواديدلو نسرح مچو كوينو خمزله بمتكاز حزبي بتنقاقن طريتن كتقاملو زخاخيرو اذا حدش هنصا زمهناصو نزو هوسبيتال زلع على درجه عبيت يبو نزمطو حموماتكا ابزيا تقبلهم كابزيا زدق استرقس مدانيتون مخرن حيزو خيد زغبو دما بزي اغيركا تفانو حجز هوسبيتال زي بزرع على درجه صبو اغلغلوت كب جاون جميرو والله موياويان حكمنا عيني اتو وهاب عبد القادر نرسله تخيدان برهم بيدوم ابزهب وريتو اتي هوسبيتال قدم محداسون مسفحن نسرح مچو سلازي نبره يتقمو منبارم بمذكر تغيرلو زولو ناي محداسن موساخ حدش كفلتاتن سرا
ዝበለጸ ኣገልግሎት ክቡ ደራ ኸተራ ከም ዘለዎ ብምምልካት ነተገልገልቲ እውን ምቹእ ባይታ ከም ዝፈጠረሎም ዘለዎ ጽኑዕነት ገሊጾም ኣዝዩ ምቹእ ዋላ ነቲ ኣብኡ ዘሎ ሰራሕተኛ እውን ክሰርሕ ኣዝዩ ምቹእ ባይታ ኣለዎ ንባዕሉ ዝሓድሽ ህንጻ ዝተፈላለዩ ሓድሽ ነገራት እውን ተኣታትይሉ ኣሎ ንኣብነት ናይ ጨረር ወይ ዝማዝ ናይ ሌዘር ትሪትመንት ንብሎ እቲ ናይ መረፀን መዐቀን ዝበሃል እውን ናቱ ፍሉይ ኣውቶማቲክ ዝኾነ ወይ ድማ ኮምፒውተራይዝ ዝኾነ ነገር ኣሎ ኣውቶ ሪፍራክሽን ንብሎ ማለት እዩ ስለዚ ብሙሉእ እቲ ክረአ ዝመፀ ሕሙም ኣብዚ ሓድሽ ህንፃ ወዲኡ ይኸይድ ማለት እዩ ኣብቲ ናይ ቀደም ህንፃ ድማ እቶም መጥባሕቲ ዘድልዮም ወይ ዝድቅሱ ሕሙማት ይግልገሉሉ ስለዚ ብመሰረቱ ክንሪኦ ከለና እቲ ህንፃ ዋላ እቲ ኮምፓውንድ ናት ንባዕሉ ኣዝዩ ምቹእ ንሕሙማት ናይ ዓይኒ ሕሙማት መብዛሕትኡ ግዜ ኣብ እስካላ ክወርዱ ወይ ድማ ህንፃ ክዲቡ ስለዘይክእሉ ኣዝዩ ክንቀሳቀስሉ ዝኽእሉ ቦታታት ስለዝኾነ ኣዝዩ ምቹእ እዩ እኹል ኣይነበረን ብፅበት ኢና ንሰርሕ ነርና ኣንደርግራውንድ ንኻልእ ክጥቀመሉ ዝግባአና ከም ኦፒዲ ከም ናይ መነፅር መዐቀኒ ሪፍራክሽን መጻቕጢ ዘለዎ ማማይ ብላዕሊ መዓሪጉ ስለዝኾነ ሕማቕ ነይሩ እቲ ሕጂ ምምሕዳር ኮይኑ ዘሎ ድማ ከም ኦፒዲ ብዘይ መጠን ብፅበት ነይሩ ብሓፂሩ ሕጂ ግን እዚ ኦፒዲ ርእሱ ክኢሉ ስለ ዝተሰርሐ እቲ ናይ ቀደም ህንፃ ከዓ ተዓርዩ ስለዝኾነ ኣብኡ ሕጂ ገፊሑ ፅቡቕ ነናቱ ኦፊስ ሒዙ ነናቱ ስራሕ ብፅቡቕ የካይድ ኣሎ እቲ ናይ ምምራቕ ስነ ስርዓት ጉጅለ ባህሊ ስብሪት ብዘቐረበቶ መሰናዶ ደሚቑ ነይሩ መንግስቲ ኩሉ ዜጋ ዕድል ትምህርቲ ንኽረክብ ኣብ ርሑቕ ገጠራት ኣተኪሩ ሳላ ዝዋደዶ ኣብያተ ትምህርቲ ትምህርቶም ብግቡእ ይከታተሉ ከም ዘለዉ ተምሃሮ ድሪት ንኡዞብ ኣዶብ ሓገሊፆም ንሳቶም ንኤሪና ብዝሃቦ ሓበሬታ ኣብ ከባቢኦም ተደኪና ትርከብ ናይ መባእታን ማእከላይን ደረጃ ቤት ትምህርቲ ተሳታፍነት ተምሃሮ ብሓፈሻ ናይ ደቂ ኣንስትዮ ኣብ ትምህርቲ ድማ ብፍላይ ክባብ ምባል ልዑል ኣስተዋፅኦ ትገብር ከም ዘላ ብምምልካት እዚ መርኣያ ናይቲ ዝምዝገብ ዘሎ ዕብየት ከም ዝኾነ ብሪሆም ብቐረባ ካብ ወለዶም ከይተፈልዩ ናይ ትምህርቲ ዕድል ምርካቦም ከም ዘሐጎሶም ዝገለጹ ተምሃሮ وهاب جمعن إبراهيم عثمانن ኣብ ትምህርቶም ተወዳደርቲ ብምዃን ጸለውቲ ንኽኾኑ ጻዕርታቶም ከሐይሉ ምዃኑ ማረጋጊጾም መምህር ሳልሕ መሐመድ ዓሊ በወገኑ ሳላቲ ተራሒዝ ዘሎ ዕድልን ምክትታል ወለድን ተሳታፍነት ተምሃሮ ኣብ ማዕዲ ትምህርቲ ካብ ዓመት ናብ ዓመት ንዓበየ ይመጽእ ከም ዘሎ ተሳታፍነት ደቂ ኣንስትዮ እውን ርኡይ ምዕባለ ከም ዘመዝገበ ብምምልካት ትምህርቲ ኮምፒውተርን ኣገልግሎት ቤት ንባብን ምዝተኣታቶ ፍልጠትን ብቕዓትን ተምሃሮ ኣብ ምብራኽ ሓጋዚ ስለ ዝኾነ ክሕሰበሉ ኣዘኻኺሩ رئيس ممهر مبعتان ماكلاين درجة بيت تمرت دريت ممهر صالح حامد بجديو معروي زرقها أقول تمرتي مرقاز كاب كان علامات منجست مخانو تقيسو تساتفو دك أنسيو أب مبعتا صبو كانتلو أب ماكلاين درجة جن ححليفو بسنك مرعاي نانا كي متسلزلو أولدي حيال غوس غوسك كاد تلابيوم نبرتي مبرأويات عرف نؤزوبات سنعفة زلوهم حزرتات محبراوي أقلقلوت فتحنا خركب أب حدا بوتا كترنفو أم حدار نؤزوبات سنعفة أتو هزكاس وهبت مس نبرتي من محدارات كبابي دقو قولو تالها نارعن قولون أبز قبلو ركب أزخاخيروم أتو هزكاس أبزهابو مجلتي اتهزبي فحيلو سلازنبر محبراوي أقلقلوت كواددلو أتقام كوينو مهلاو سلازدما قلعو أبقبو عدميهم تمرت عدلي رهبو كمزيلو بمملكات قداي مترناف قدام النتيبهم كبقاسولون نمترنافهم زكايد أمام كأوت إجامهم كبركتون تقويعهم أقلقلوت تعنا نمركاب حمومات نفس صورات نتيركاز قبر نوحينا هلا هنقوزو فحيل كان من برزس عبوت أجن مخانو زبرهاتو هزكاس نجزياو فتح تباهيلو زوادد نقطات حكمنا زوات كم زي كونه أبريهم تأمات إتلهانا رأي أتو إسماعيل محمد أبزهابو حبريتا من محدار زبادو ببن كالوت ملكتهم أكاراتن كترنفوه كتال جوز كاسو كان تجبرو زاجت تمدب سلزي سمره من محدار تعرتاتو كزايد تلابيوم بسنك زي متشو أمامت أتن عادتات قلعوا بقبو عدميهم تمرتي كجمرو حمومات النفس وصارات دمه قبو حكمنا كرهبو يتقامو كم زلوز دقصة أتو ألما قبريسوس كسابتني مترنا في مدب زعوت أب أسد مأكلاي درجة بيت تمرتي أب مارود دمه نقطة حكمنا كخفة لهم تمحتينهم من محدارات كبابي دقو قولو تلهانار أن قولون أسات الشهد تأمات أزلوون كينن كاب كتماسان عفن شانه مبرا 15 كيلومتر رحيقان يركبان أب نوزوبا فورتوسا وابسنك قلت صريت زمحلالفو حمامات نمقتصار كلن عدتات نوزوبا تتكمتي عين مدر خونان تاتاتيو نزلو كوم زسرتو كباباوي صريت كتكبران مزخاخر غريبهم
ኣብ ጨንፈር ሚኒስትር ጥዕና ዞባ ጋሽባርካ ሓላፊ ከባቢያዊ ጽሬት አቶ ዓብዱ ያዕቆብ ኣብ ዝሃቡ ሓበሬታ እቲ መደብ ኣብ ንኡ ዞባ ፎርቶ ሳዋ ተደናጊ እኳ እንተጀመረ ብዝተኻየደ ጎስጓስን ኣስተምህሮን ድሮ ነበርቲ ምምሕዳር ከባቢ ስልሓይት ቀዳሞ ተጠቀምቲ ዓይኒ ምድሪ ክኾኑ ከም ዝበቕዑ ብምምልካት ካልኦት ዓድታት ኣሰራ ተኸቲለን ጽሬት ከባቢአን ብምውሓስ ካብ ተመሓላለፍቲ ሕማማት ክድሕና ዘኻኺሩ ሓላፊ ማእከል ጥዕና ንኡ ዞባ ፎርቶ ሳዋ አቶ ሃይለ ሓየሎም ብወገኑ ነበርቲ ንኡ ዞባ ኣፍልጦኦም ኣብ ተጠቃምነት ዘመናዊ ሕክምና ብምዕባዩ ቁፅሪ ናይቶም ኣብ ትካላት ጥዕና ዝመላለሱ ተገልገልቲ ክቢሉ ከም ዘሎ ብምሕባር ኣገዳስነት ተጠቃምነት ዓይኒ ምድሪ ኣብ ምክልኻል ብጉድለት ጽሬት ዝመሓላለፉ ሕማማት ልዑል ብምዃኑ ኣብ ኩለን ዓድታት ንምትእትታው ይስራሓሉ ከም ዘሎ ኣብ ምምሕዳር ከባቢ ስልሓይት ዝተወስደ ተበግሶ ድማ ናቱ መርኣያ ከም ዝኾነ ገሊጹ ሓላፊ ኣሃዱ ምምሕዳርን ፋይናንስን ንኡ ዞባ ፎርቶ ሳዋ አቶ ኣርኣያ ተስፋይ ድማ ኣብ መብዛሕትአን ዓድታት ዞባ ጋሽባርካ ከም ዝመርሖ ከባቢያዊ ጽሬት ብሰፊሑ ይስራሓሉ ከም ዘሎ ጠቒሱ ነቲ ኣብ ንኡ ዞባ ፎርቶ ሳዋ ደንጊዩ ዝተጀመረ መደብ ንምዕዋት ብዕቱብ ክስራሕ ምዃኑ ኣረጋጊጹ ዜናታት ውሽጢ ሃገር ኣብ ዝተዛዚሙሎ ዝኸበርኩም ተኸታተልትና ንዜናታት ወጻኢ ምክትታልኩም ደጊምና ንዕድም